جیسے ہی اکبر بگٹی ہلاک ہوا، پہلی فون کال مجھے امیڈیٹلی، پورے پاکستان میں کسی کو نہیں پتا۔ دروت گلیں راج، اے ہم پاکستانی دانشور و زانتکارے، صحافی باریں چی۔ اے نواب صاحب ءِ، نمیرانیں نواب اکبر خان بگٹی ءِ 2006 ءَ کہ بلوچستان ءِ منی ہیال ءَ مستریں اول بنگیجی کہ شہادتے آئی ءَ تو گوشے، یا کہ بلوچ جنز ءِ، گڑا نمیران نواب اکبر ءِ شہادت ءَ او یا یک کچک، گوشگاں سلیں لبز گال کارمرد کنگے۔ چونایا ما نہ گوشاں کہ کچک، دنیا ءَ زان کہ کچک کئے۔ دنیا ءَ زان کہ کچک اش انت و اشی واجہاں، ایجنسیاں، کرنل جرنلاں و نواب صاحب ءِ شہادت سرا چٹا دروگ بندگیں، چٹا دروگ بندگیں۔ داشتگی اسپیتیں ریش، بلے شیطانی ایشانی گوچلی، ایشانی پنجابی صحافیانی چہ نہ دین ءَ، نہ قبلہ ءَ، نہ ایمان ءَ، ہچ نے ظالماں۔ او نواب صاحب ءِ شہادت چون بیتا، چتو بیتا، المی ءَ راج زان، بلے اشیں کہ نواب صاحب ءِ شہادت، نواب صاحب ءِ عظیمیں شہادت ءَ شمارا سک نگیگ کتا۔ اے ہما شہادت ءِ برورد انت۔ اے ہما شہادت ءِ قربانی، اے ہما پیرمرد ءِ رتکگیں خون انت کہ جنزگا آیاں، مہرنگ ءِ دروشم ءَ جنزگا آیاں، فدائیانی دروشم ءَ جنزگا آیاں، آ جند ندریانی دروشم ءَ جنزگا آیاں، آ مسلم مہر ءِ دروشم ءَ جنزگا آیاں۔ نواب صاحب ءِ رتکگیں خون انت، اے ہمے شہیدانی رتکگیں خون انت۔ او اے گوچلی مکاری شمکاریں، شما داں کدین ءَ دنیا ءَ ریپین ئے؟ شما داں کدین ءَ تو اے پنجابی، تو اے تئی جرنل کرنلانی داشتگیں صحافی، نزاناں چی بگوشاں، چی نامے بدیاں، داں کدین ءَ دنیا ءَ ریپین ئے؟ دروگ شمئے خون ترا ہواریں، بلے اشیں کہ بلوچ راج ءَ سما کت، انچو کہ تو گوشتگ کہ تئی جرنل ءَ مشرف ءَ گوشتگ کہ من نواب صاحب ءَ انچو جناں، ہٹ کناں کہ آ وت نزاں منا کجا جتے۔ بلے مرچی ترا بلوچ راج ءَ انچو جتا، ترا بلوچ راج ءَ انچو جتا، انچو لپرزہ کتا آڑال، تو پش نہ کپتگے۔ پش نہ کپتگے، تو پش نہ کپتگے کہ تو گوہار، لج، ننگ، ناموس ہچ نزانے۔ تو مہرنگ ءِ پیمیں گوہاراں بندیگ کنے، بلوچ راج ءِ لجاں بندیگ کنے۔ ایشی ءِ مقصد اش انت کہ تو بے سوب ئے۔ شر نا؟ اے تئی ناکامی ایں، بلوچ راج ءِ سوبمندی ایں۔ اے نمیرانیں نواب اکبر ءِ رتکگیں خونانی برورد ایں۔ آ پیر مرد ءِ عصا و لٹ ءَ ندیستیں جون ءَ۔ شموش ءَ میریں ترا ما اکبر دلوں نہ منی۔ گلامیں راجاں نبرائی زانسر دلوں نہ منی۔ بچار ءَ ما وش بنوش کدا دلوں نہ منی۔ سلامت باتے، رب میارے۔